دفنتم وفزتم والله فوزا عظيما. أيا رحمة الله الواسعة ويا باب نجاة الأمة، قريب يا مظلوم كربلاء، يا ليتنا ما يا ليتنا كنا معكم فنفوز فوزا عظيما. ويا ما يا ما يا ما دار بالبلاء محفوفة، دار بالبلاء محفوفة وبالغدر معروفة، لا تدوم أحوالها ولا يسلمون الزال، العيش فيها مذموم والأمان فيها معدوم. حزني على مدى الأيام طويل وعيني على الأحباب تسيل، أبكي إذا فارقتهم يوما يومين يومين، أبكي إذا فارقتهم يومين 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 وعمنا أبونا ما عليه سوء، وعمنا وعمنا قلب يا دول يرحم، قل لي قل لي قل لي يا دول يرحم، وعمله وعمله مصيبة صارت بهجرة، وعمله وعمله بقلبه الطريق ابعد عليه يا ابوي. يا ما يا ما يا ما يا أطب للدار والذكر محاكيك، أمر وانسى وعاين وانشد عليك، أنا أحلف يا أبويا يا أبويا الجان ناسيك، شلون أصبر لو انجاب طاريك. علي شكفيت يا راعي المحنة، علي شكفيت يا راعي المحنة، يا ظخري الباطل الهرة، ما حس بينا يطش منا وتدري الحزن بانا يجنه، حسرة يا حسرة بقت ما ودعيتك، حسرة بقت ما ودعيتك، ترى من دون ما شفتك ببيتك. يا يابا وسع اللحد ويا كلامك، ولا قابلتني وقابليتك، ترى ملهوف رايح واعتريتك، ترجع وياي وياي ريتك. يا ما يا ما قعدنا وسولفينا، ويا ما تعاتبنا وحكينا، يا ما يا ما بعد ايام يجي العيد ابوي يتمنى الاخو يعايد اخوه، الولد يعايد ابوه، يا اهل العيد لا تمرون بينا، نمشي للقبر ونعايد ولينا. ارجع. ارجع، لا تمر بالسلف يا عيد. قبل ديوان هل عامر بالجاوي. السلف كله يمشي عليك بويا، السلف كله يمشي عليك بويا. ارجع يا ميع، ارجع، لا تمر بالسلف يا عيد. قبل ديوان هل عامر لي، باكر عيد والوادم تجيني وزعلان، الفرح ما يراضي. الله يسعد قلبك يا سيدي زين العابدين. هذا الرجل من خدمة الحسين، هكذا يكون صفات المؤمن. ها، رحمة الله على روحه. كل ما قال سيد حسن عن رجل ابو فاضل، ها، الرجل على زينب ام المصائب. ها، الله يسعد قلبك سيدي. شلون حالك تقف على قبر والدك الحسين واباك الحسين؟ ها، يقول ابويا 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 ابويا. يا ابويا، يا حويتي. الفرقة طويلة وجاتلتني. الفرقة طويلة طويلة وجاتلتني. يا ابو قلب الحنين، ايش عجب ما جيت علينا وتدري كل يوم نتلقى. ابوي المال دهن بساعة العوز، عمت عين على حينه من التعب. ابوي اللي كان خيمة وستر للدار، يا وصفه الشحن وراح الف يوم، يا وصفه الشحن وراح الفياي. ابوك ماكو مثل ابوك، الوادم تروح. ابويا ابويا، ماكو مثل ابويا. ماكو مثل ابوك، الوادم تروح، ما تلقى بعد مثل اليحيي. ماكو مثلك ابويا. لو مرك مرض ما يقعد ببيت، لا كون عدل ما حد يحاكيك. ابويا ابويا. لكون الموت يتحاجى وحاجي، وقل لابونا لا تمر بيه. غشيت ما اخذتك ابويا، ابويا شلون ما اخذتك؟ يا الا لابونا لا تمر بيه. ميتان الهجر بفصوص عين، ميتان وعلى شوفة عيونه، ميتان شمال الموت ودعك، رحت والحسرة تاكل هاي بي. خلنا ناخذ صوتك وياي. رجع معنا الحسين. أم زينب وقفت يوم العاشر على جسد أخيها أبا عبد الله. كلها مواقف كربلاء أحبتي. أخي حسين المثلك لا ينام على هذا التراب الحار. تقول أخويا أخويا ما عنده خش الدنيا. إيه، هلا بدموعكم، تستاهل زينب العبرة. ها، ما عنده خش الا بدنيته، اشقف عن اخويا وما حميته. يا ابويا يا حويد، يا ابويا يا ابويا يا حويد، يا ابويا يا حويد. اخويا حسين اشقف عن اخوي وما حميته، كل عدوان ما تسمع وعيد. يا حويد يا حويد. اشقف عن اخوي ما حميته. يا اخوي. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. إنا لله وإنا إليه راجعون. إن شاء الله بعد الشيخ نكمل إن شاء الله النعيم. نور القلوب بالصلاة على محمد وآل محمد.